ايدن بكاس حق بينو غولي يهين هدان هادلي كرنو انان ماركيس فرصد اسينو ان عدكو ده ميلدير ان غارسينو دغه لوغو شبو خيلدبانادا iyo gudoonka iyo madaxweynaha qaranka iyo raisul wasaaraha wadada ay ku socdaan inayna ahayn dimuqraadiyad iyo mid xor ah tii lagu doortay madaxweyne xasan sheekh maxamuud shalay isaga ayaa laha markayse macnihi ma ogolin dastuurka in la dhameystiro iyadoon loo dhameyn xamar sooma dhaafayo isaga dhahay markuu farmaajo joogay maantana dhameystir iskaba dhaaf dhameystirku waa wadada la maraayo laakiin bedel hay'adihii dawladda oo dhan inuu bedelu doonaya xasan sheekh maxamuud is that credible walaalba qadka ku jira halow horta aad rabo ku salaamay arrinta dastuurka waan ka hadlay laakiin waxaan rabaa wax yar digley marifleyna halkan hal wax uga sheegaan rabaa horaad u hadashay aan filaa may horaan uga hadlin laakiin tan waa hal wax baan rabaa u sheego haday digley marifley ma qabsan ma okay daqiiqadii laba haye soo koob talaabada laba waxa weeye waxaan ka yaabay waxa ayagu markaas digley marifley isku taagan yihiin oo siyaasadda ay ugu adeegaan nimcada ilaahay siiyay deegaanka dhulka ilaahay siiyay maxaa ka qariyay ila qofka duu ilaahay duu ku siiyay dhul baaxad weyn waxaa laga shaqeeyaa sidaad khayraadka soo saaran lahayd dhulkaaga ammaankiisa nabadiisa horumarkiisa ugu dadaalin lahayd laakiin digli iyo marifle ka weerartamen aan iska daayeen dhexdooda inay isku mashquulaan hadda lafta gareenba madaxweyne oo ah dad reer koonfur galbeed oo waxaa arkaysaa mucaaradsan haddii la weydiiyey sababta u mucaaradsan yihiinna ma garanayaan ma odhan karaan waxay waxaasan ku mucaaradeen ama odhan karaan ma garad qofka markaa mucaaradaysana waa inaad garanka dhi waxaad ku mucaaradaysa marka degeli marfa waxa oran lahaa isku roonaada inta uun baa oran lahaa kana waan tawa siyaasadahaad wadaan halkaasa hadalkii ku soo gabagabay aad iyo aad buu u mahadsan yahay walaalka isaga ah ma arkayse 14 daqiiqo ayaan isla joogi doonaa haddii ilaahay uu ka raali noqdo daawadayaasha weli fursad baan u siin doonaa hadday soo waxtamaan iyo dhagaystayaasha magaalada muqdisho xasan inuu diktaatooriyad u soo wado waxaan dareennay marka idaacadaha afka uu qabtay sida wariyihii cabdalla muumin oo kale iyo saxufiyiintii qaar la dilay qaar xabsi la geliyey qaar hadalka loo diiday markii dambena idaacadda intay soo istaageen xukuumadda xasan sheekh maxamuud ay yiraahdeen macnay dhibkaaga maba sheegan kartid ba haddii lagu dilo haddii lagu dhaco haddii lagu boobo markaasaan ogeyn inay wax soo wadaan maxamuud faarax waqtiga waa taqaanaa dhammaan iyo ummadda soomaaliyeed waan salaamayaa caawa waa habeenkii koowaad ee 10-kii dambe ramadaan 2020 waxaan ummadda soomaaliyeed ugu ducaynayaa subxaanallaahi wabixamdihi cadada khalqihi waridaa nafsihi wazinata carshihi wamidaada kalimaatihi yaa rabb alcaalamiin allaahuma innaka cafuwun kariimun xaliimun tuxibu lcafwa facfu cannaa ya allah baan leehay anigu intaa kadib caawa horta wax cusub ma jiro wixii 2022-kii bilaabmay loogu durbaantumeeyey 1991 baa loo noqonayaa ayay caawa taagan tahay wax badanna waan ka hadalay inta samaha jecel ee soomaaliyeed oo dhan baa ka hadashay nin aan u malaynayo xildhibaan inuu ahaa oo shalay hadlayay ayaa waxa uu soomaali ugu jeediyey baarlamaanka aadan madoobe keenay ee sacdiya keenay ee wiilkii kuusnaa ee direed keenay ee xasan keenay ee xamse keenay dastuurka ay ansixiyaan adiyad halow halow waxaan rajaynayaa maxamuud faarax cillad baa qabsatay waxaan qiyaasayaa internet problem in internetka xaggiisa uu yeelo ka wuu joogaa maxamuud faarax daqiiqadii barbaad hadashay 3 daqiiqo iyo barbaa kuu dhiman ku soco halow internetka weli waa u haystaa maxamuud faarax the problem is the internet halow maxamuud faarax dadka waa uu ku haystaa sidaan u jeedo internet problem ayaa ku haysta maxamuud faarax connecting still you have internet problem waan arki doonaa insha allahu tacaala maxamuud faarax haddii uu nagu soo gaaro 3 daqiiqo iyo baran u hayna hadduu soo waxtamo daqiiqadii bar wuxu 10 daqiiqa inoo hadhay insha allahu tacaala
جبان جبدي مركا مالنتي ورياش الاموسيي او ما هاد الكرتان ليدي يعني افكر لقبتي هادنا شعبك الصوماليات هادي للدلو ليري ما هاد الكرتان اذا عدم سو استاي كرتان دمو جديد اي دهين مع المهدي يتيم كاسي اذا عد كما هاد الكرتان وحمسي اي دمعين اي اموسيان انو قرباها جوقنا مركزان اوغادي ان اي ديكتاتورية دونيا محمود فارح صدح دقيقة يبقى محمود فارح وصدح دقيقة يبقى واحد ايه لصعو ايه دستورك اي انسحيان صومالي لقود لقيمة يبو يري هذا الكاسي وكلمة حق حسن شقاد الله كان سضي وحاويا سدي دي طوان كي قبل جمهورية دي ديمقراطيكي صومالي اللورن شيري إن او سيدي دي توبن استيت كاتيغو لبابا كون يلحي لبابا تنكا هالكا لبابا كون يو صدون كانا سيدي دي توبن ودن او يو انتو يا يوروبيان يونيون كو اي كالالي يهين او كاتيغو لو وضو ويان هورتا ارينتو وحي كفالانتا شعبك الصوماليات شعبك الصوماليات مانتا مدح جوكتا يا بارلمان جوكا صومالي مانتا ما سمتا بحين كرو صومالي وحان اوغو باقيا انتا يسكت جوكيان كاليوار رير هبل يا كاليوار رير هبل جوز دنبات كهات لغان كعضون كي لبادا كون ايشان يطبان كي مركي تي بي ال اف اي اديس سببا صدح بقول ايه لحدان كيلو متر او دولك ارمية اه ان لصور راعيو فدرالك اديس سببا عاسمت دا اي ان دي الادين اي ودوين كحران قرشا هاسبا مانتا صومالي بدبادين كرا كعضون شعبا مانتا صومالي بدبادين كرا وحاني وا المهري تيج لباتن لبادا كون إيا لبادي إلا لبادا كون إيو صدح إيا لباتن كي شركة هري تيج اللي إرادو تبوتي حرونتي سوتهاي وا بابي انتا صومالي دا يهود بانا إسكالة حالانا تاليسكا حالانا فاديا وا تاليس كامرقاتا مصادكا يهودا كامرقاتا أوروكا الدم جديد يا عبد القادر يحيى علي عمر با آس آسي حسن با الدلي لبدا كوني اللحدي لنا وريقي أنه وحان أولانا يا صوماليي ما أنت كعضون شعب با إنو أبا هن هاي أفرت مليون إيا بركة حمر لغشيغو يقولون هاي سبت باديان صومالي نهبت باديان وبالله توفيق بريتولة في اللا صوماليا هي في اللا هرقيسة صدح نمان كاتشوغ انتي شعبكو اغداتان قربضوب هاوسو حران فقارها الدلجيرك الدحصون هلقوه هذا محكمة دايو وبالله توفيق واحد دستور او ايمانا يمجرو لكن لابد صدح هذا بقول يشان يتضباطن كم صدح صدح هذا بقول يسقالي الله باطن كم إيش تشوكتا أيه بريت ولا الله كلا خرا يا قيبنا بيدا بيتا جيسا قيبنا جروي تجيسا قيبنا وحي شو جيسا جر بنادر لابد سنة كدبنا أما بقولش واحد الله نيجي تشبوتي أما نيروبي the home وبالله توفيق أدي أدي وما سين وقت جيسي سيدي أنكو بلناي أيو قلنا ما يستي محمود فارح waxaan rajaynayaa ilaa 7 daqiiqo ayaan si joogi doona hadii Allah uu wadaa oo ka raali noqdo gun iyo gabagabo Soomaali markaa hawmo wagaan u direyna Soomaaliyeey 220 in ay qalinka ku duugan ayaa loo baahan yahay dastuurkan kaliye talisnimada ah ee Xasan Sheekh uu doonayo koormkan waxa loo baahan yahay 167 labada أقل مركز اللي سجيه إنه مركز رفريستان هذا أنا بقول سديتني يدور حلبان وكثير سن سد هذا بقول
لباتن يسجالك دبده يكون مقيين عوضا أرور تهدي يكون صور للمدان حمر موجي بلنتنا هو سجالك سبحانه ما وعي مقولاتها هي هذه بقول يكنتن حل دبانة أنجارينين أو كواس إتا تدباتن يسمتي كميتة فرنبيال إيجتين دربانة إيقادان إيان إيكسور جيدان مقولاتها هي إن ماركي سكورم لو هلايو دستور كان بعد الكا مال مرينتيسي وي سيدو كلام مقولاتها هي هذه حل دبانة كورم أن لو هلين يعني قدون كبرلمانكا إن أوسن دبها كل فن دونين مقولاتها هي مسوي مقولاتها هي إن هذه شن حل دبان حتى أي تمادو أنصح واي أوديه دونا قدومي آدم مدوبي أديكم محي مقولاتها هي أوكي وحن ويدينا يدقلي مريفلي دقلي يمريفلو شاتي قدود أستاذ عثمان يددكي كوري فدراليزم بي أصد دقالمي فدرال كانوا حوت الماما يا قدونك بارلمانك إنو أود اللباد وياه حد أذنك أكو فرديا قف إذنكو قرطي أو دختر مجرو عدو الباء كراسته ويوريك كنا ومعني دقلي مريفلي مدح وينو نقون كرا أقل كسرو تيجي كرا كان هوسو إيمان كرا يعني رئيس الوزارو نقون كرا لكن هذا إذنك أكو فرديا أنت بدنا إذنك أكو فردي إنك صار صومالي كلا نأكو فريستي حدي رئيس الوزراء لقلما تشنع البرلمان كي يقدونك مدح وينها السجع وعناية السجع أنا إرين كرا حلو دقيقة دور ربو هدو كهلو هدي سيدا أي نقطة خرطة معني أوديني لاوع ما كنت هاي مسكو ما أهم برلمانك إلا رئيس الوزراء شقدي السجع ودي نك أشقينا الصومالي أدينك هو بناي برلمان الصومالي يدبه هو بناي أدينك معني برلمان كنا معني هو جاميناي مركا الصومالي نك أنا أشقين كرت هدو مدح ويناء ويرادو هدو صن أشقين كرين أصن أقل من أدينك ديداي وحده يسن مايا وما قل من نك أنا شقده الصومالي إنه قبطه مايا قطرو كوية أما نك أنا الصومالي أشقين كرا أدينك بس جريناي مشروعية إنك باش جريناي هشيسير إنك باش جريناي وحن ويدينا يا أوديني أو معني قيب لقوستي متهاي يعني أودي فلين تكلية لما قادن هذا تي شرعي دجنت الجوكتين ما الله إنكو قو إمادي مثلا إنكو قو ما إماني How do you support it then سيدات أتاقيري كرتان تاسي تاسي ودقلي مرفلي مدى اللبات سو عيب ماهن إنكو بارلمانك هجانكي سيلي إنكو آميني سوماليا إن سومالي ديكتاتورية أدوهر سيدان إذن كان لديك قمادة وإحنا إذن كيلين سوال لغا ما يابو هدي تن لوباس غري إذن مدوب بري قورت إنو قبت حسن أطورو possible يوكا بقايا وايا سوال لغا ما يابو إذن كان هدو دي إن لديك دهو أي كنو يكرينك شرعي غان وحن لوب بدلان هايو ما وحي كولتا إن بنتلان لغو قبسان هاي بري إيمانت نو شرعي كان لبر كو اذنك اللي يكون بابينا اذنك اللي يكون قبسن وكوشا قدرات حل ديبان نظا وحال ربات تضباطا اتضباط استيت كان ان لكينو صدن يطور ان لكينو وحانكو هلينا ووح معني لهوة هدي اي شقين ويدن العل حتى مدد دقال اللي يدن قليو اللي يدن كلمو مركا قدن بيس حسن ويرادو كمبرمايس كمبرمايس معنى دوا محي لبسنا يقول درا يجيد أنكو جيدي وقعم الدالسي وقور ودلكي بابيي وددكي وكلدلي دقار سكي هوب يسود ديبي ومد إلهي إسباب إيساي واي مركا معنى سؤاشا سبال إسوي دي حدي ما انتي ديكتاتورية دلون نقونا ايو محا صومالي سياد برا ايولا دقاشا مركا سياد برا دلكا نوردسنا حدوده اوي حنايين شنطة قاردوت سفاردان كل هين تو جيني وحضي حتى سعودي قعنت اللي قمت قوين كرين صلاة دربي ما لهاي وحال لو سعودية اللي حمر ماركيس محكمة دا وحاوي أنقع سعران جرني اتش نبي نقوم اتمن جرين وحاوي قف صومالي اللي قمت قد بجرين شرفان لهاي دالك نسوق لسنا وقنا جددك ايربورة دا قرامة دا ودوينك مارك هدي ديكتاتورية ان دونينو محان دقيان ويرني marka 1990 diktatooriyadan la dagaalannay baad dhahdeen 2024 kan diktatooriyadan rabnaa ma aan leedihiin xageenno wadaan
وحان هويه أمردما دارود أمردما دقلي مرفلا أمردما دير أمردما دن وداك أمردما ماي إمحا أمردما وقوليستو وتوغو قوليستا دانا فردقيدو ودالك جبوتي بري استوديا SMC وحو اسكو داي دونا إنو لايف هذا انت بدن وماركي سيشيشويشن كسيدة وياهي مروالبا معني إن بدن أيان بريتولي استوديا فردين دونا ما داما بريتولي حالد دا اي كركريسو قربهنا سبتيدا نسينا لغو جرو سومالي أنا بريتولي فيلا داسي إيش اللي جواهاي؟ ليبيانا إلهي هني أقبله طبعا كده بقى الجزرة تردارن كانوا حوي عمل كان إلهي درتي سوق قبل محايا لميت كده عمل فلسة درادي إيه بواركة يا صعيد أنا بتصو سفرك وأودير يا حمول كان إسخير كعبد الله فول الدنيا ميت أدق ويا نفطن لا يسود ليبي لا يسمى سين موقال كان موقال حيك كور هدينا لك على قاطب بلنت أنا ده حوي إنهم كلنا حاود كنبي محمد عليه الصلاة والسلام فردوس